چونکہ گوستگیں روچ ءَ ما دیستگا کہ ڈاکٹر مالک صاحب، نیشنل پارٹی سربراہ، سابق وزیر اعلیٰ بلوچستان، آئی سربراہی ءَ یک وفدے ءَ نگران وزیر اعظم صاحب ءَ گوں ملاقات کتگا۔ تو ہمے بنیادی مسئلہ کہ چہ بجلی و دگہ مسئلہ کہ استاں، آنی سرا گپ و تران بوتگا۔ تو وزیر اعظم صاحب ءَ چیزے یقین دہانی دیائینتگا، بلے ایشی ءِ باوجود کہ استیں ما گندیں کہ بازیں معاملہ وتی جاگہ ءَ موجود ءَ۔ گپ و تران برجاہ ایں، مئے گونا ہمراہداری کنگا ایں نیشنل پارٹی ءِ مرکزی رہنما میر احمد صالح بلوچ صاحب کہ گوستگیں روچ ءَ وفد ءِ ہمراہی ءَ وزیر اعظم صاحب ءَ گوں ملاقات ءَ گون بوتا، آئی ءَ گیشیں گپ و تران کنیں۔ السلام علیکم میر صاحب۔ وعلیکم السلام۔ تئی باز منت وار سر، تو مئے مراگش ءَ ہوار ئے، انچو کہ ما بلوچستان ءِ بنیادی جیڑہانی حوالہ ءَ گپ و تران کنیں، تو ہر حوالہ ءَ ما گندیں کہ مہلوک ءِ مسئلہ استاں، چاہے آ بارڈر ٹریڈ بہ بی، بجلی بہ بی، آپ بہ بی، یا دگہ بنیادی مسئلہ بہ باں۔ تو گوستگیں روچ ءَ وزیر اعظم صاحب ءَ گوں شمئے ملاقات بوتا، انوار الحق کاکڑ صاحب ءَ، ڈاکٹر مالک صاحب ءِ سربراہی ءَ، تو چے بنیادی ایشوزانی سرا گپ بوتا و چے یقین دہانی دیگ بوتا کہ مہلوک ءَ چے آسراتی دیگ بی، خصوصاً مکران ءَ؟ Thank you so much. مئے ملاقات بوتگ ءَ روٹین ملاقات ہی، اچھا، یک کیئر ٹیکر گورنمنٹ ہے، سیاسی گورنمنٹ ہے نہیں، بلے مئے پارٹی ءِ کلیئریں موقف ہے۔ بارڈر ٹریڈ ءِ سرا تئی جند ءَ را معلوم ہے کہ اولی کال نیشنل پارٹی ءَ داتگ ات، بھرپوریں اندازے ءَ ما اوورآل بلوچستان ءِ تہا اے تحریک ءَ را مشروع کو۔ بلے پدا ہمے گپ بوت کہ ودن بلوچستان اے ٹریڈ اور بارڈر ءِ ہرچی کہ کاروبارے بند نہ بیت۔ اور ما کلیئر کٹ ءَ گوشتگ کہ مطلب 20 سے 30 لاکھ مردم ہمے بارڈر ءِ پشتا یک خود ساختہ روزگارے، و ایشی بند کنگ کسے ءَ را قابل قبول نہ ایں، جی۔ انکلوڈنگ نیشنل پارٹی ءَ را، کہ پرچہ ادے مخلوق ءِ یک خود ساختہ روزگارے، اگر اے بند کنگ بہ بی گوں ادے عوام ءَ گوں یک بلائیں زیادتی ہے۔ بلکہ مرچی ایں مہنگائی ءِ دور ءَ، اے مشکلیں دور ءِ تہا ایران بارڈر ءَ چہ مخلوق کہ ہمے کار ءَ کنگ ءَ ایں، آ یک شریں سپورٹے، بلے بدقسمتی ءَ ایش ایں کہ درمیان ءَ ہمے کاروبار ءَ را مخلوق ءَ ہما بالادستیں نادیدہ یا تو گوشے بااختیاریں مردماں زوراوراں، آ ایشرا انتہائی یک چو مافیا ءِ شکل ءَ بو عام غریب ءِ سرا اثر کپتا ہمیشی۔ تو ما ہمے سمجھگا ایں کہ اگر عام غریبے ءِ روزگار ءِ سرا کجام نیمگا چہ اگاں اثراتے کیت ایں، نیشنل پارٹی گپ ءِ واسطہ بالکل تیار نہ ایں کہ عام غریب ءِ روزگار جنگ بہ بیت۔ اور کلیئر کٹ ہم ما اے گپاں ایر کرتگ کہ مارا وزیر اعظم ءَ یقین دہانی دات۔ دومی بجلی ءِ مسئلہ ات، بجلی ءِ مسئلہ ءَ ہم کلیئر کٹ ما ایر کرتگ کہ روڈ بلاکیں، پبلک ءَ را انتہائی مشکلیں صورتحالے ءِ شکار آں۔ تو مارا یقین دہانی دا کہ ما وڑے نہ وڑے ءَ مند ءِ تمپ ءِ ہما علاقہ کہ افیکٹ آنی بجلی ءَ بحال کناں۔ بجا تئی چینل ءِ تھرو ءَ ما ہمے بگوشیں کہ واپڈا مرچی یک وائٹ ایلیفینٹ ءِ، آ سفید ہاتھی ءِ جوڑ بوتا اور مستریں کرپٹ تریں ادارہ ایں ملک ءِ، پرچہ کہ آئی ءِ کہ ذمہ داران ہستاں۔ نوں مند یک بلائیں گریڈ اسٹیشن ءِ مزنیں، تئی مین سوئچ روم بھی ہمودا ایں۔ آود ءَ تو اسٹاف ءَ چہ دو سئے مردم ءَ گیشتر دگہ وہ کس نندوک نے۔ آ جسٹ ہر کجا گسا چہ ایئر کنڈیشن یا دکان یا لین ءِ یکے ویلڈنگ ءِ کاں گزارے کاں درسانی ریٹ فکس کرتا۔ ہمے پیسے آں گراں، کمپیوٹرائزڈ بل نیستیں اور اے پیسے آں گراں ڈائریکٹ وتی جیبا کناں۔ دومی نیمگا بلوچستان ءَ سبسڈی ءِ نام ءَ واپڈا کہ ہرچی کہ ٹیوب ویل کنکشن ءَ، ٹیوب ویل کنکشنانی 70,000 روپئی واپڈا گورنمنٹ ءَ را گرگا ایں، 12,000 زمیندار ءَ را، باقی نیم وفاقی حکومت داں، نیم صوبائی حکومت داں۔ بلے بجلی کہ دنت، آ بجلی 2 گھنٹہ یا 3 گھنٹہ۔ اور ہما بجلی ہمینکہ ٹرپنگ کاں یا ولٹیج انچو کم ایں، اے دوئیں سئیں گھنٹیاں یا چاریں گھنٹیاں زمیندار ءِ کارا نہ ایں کہ آ باقاعدہ وتی فصلا را آپ بداں یا آرا فائدہ برسی، بلکہ الٹا یہ ہما سمرسیبل یا ہما الیکٹرانک چیزاں آ درست سچنت ایں۔ ما اے سمجھگا ایں کہ کوئسچن ایش ایں کہ گورنمنٹ ءِ جند وتی ادارے ءَ را صحیح بکاں، مستریں کرپٹیں کہ ادارہ جوڑ بوتا، آ مخلوق ءَ را و گورنمنٹ ءَ را درسان ٹیکنیکلی آیانا بالکل ہما مداری یا چمندنکائی ءِ وڑا آ مخلوق دگہ چیزے پیش دارگ ءَ، عملی صورت ءَ دگہ چیزے۔ تو لیکن ما ہمے گندگا ایں، انچو کہ تو گوشگ کہ بجلی ءِ ٹرپنگ ءِ دومی نیمگا زمیندارانی مسئلہ و عام مردم ءِ مسئلہ یا تاجر برادری ءِ مسئلہ، بلے ما گندگا ایں کہ پنجگور، کیچ اور گوادر کہ استیں مکرانی علاقہ بجلی ایران ءَ چہ سپلائی کنگ بیت، چونکہ ایران ءَ ہمینچو میگاواٹ دیگا ایں، آ پورا میگاواٹ ءَ داں۔ تو ہما بوسیدہ نظام ایں یا ٹرانسفارمر یا تار یا دگہ چیزاں آنی وجہ چہ سپلائی معطل ایں یا دگہ معاملات۔ تو شما چی سرپد بے کہ اے مئے ملک ءِ توکا یا خاص طور پر اے علاقاں واپڈا اور کیسکو حکام ءِ کرپشن ءِ وجہ بجلی ءِ سپلائی کہ استیں مکمل طور نہ بوگا ایں؟ ایگزیکٹلی، بچا، ایران کہ دئیگا ایں، بچا ایران وولٹیج ءَ پورا داں۔ ایران ءِ بجلی کہ آئیگا ایں، آ باقاعدہ دگہ ریٹ ءَ آئیگا ایں۔ مارا پدا اے پاکستان ءِ ادے ریٹ ءَ دیگا، پرچہ کہ مئے بجلی اگہ چہ ایران ءَ کہ دگہ، اے دگہ دنیا تو برو، دنیا ءِ تہا ہر کجام مخلوق ءَ را، ایون ایرانی سیستان بلوچستان ءَ تو روئے، گرم علاقیانی ریٹ الگیں بجلی ءِ پر یونٹ، سرد علاقیانی الگیں، پبلک ءَ را سبسڈی ملی، پبلک ءَ را ریلیف ملی۔ ادا بجائے کہ ریلیف بہ ملی، ایرانی کرنسی ءِ ریٹ ءَ تو بچار، یونٹ ءَ مارا پاکستانی منی خیال ءَ 3.5 روپیہ کپی ہمے بجلی۔ آ مارا پہ 12 روپی، 15 روپی، 18 روپی یا 19 روپی ءَ دنت۔ سیمی مستریں ہبر ایش انت کہ وولٹیج ءِ کمی یا ٹریپنگ، اے ہمیش انت کہ اے وتی میٹر ریڈنگ ءَ پورا کناں، اے وتی دزی ءَ چیر دیاں۔ ایشاں بلکہ حساب ءَ انچیں جاگہاں پچا مزنیں کار بی، مزنیں گیریجاں، اچھا، تئی تھری فیز لیناں، برف ءِ فیکٹریاں، آودا ایش انت کہ لم سم میٹر نی، سسٹم نی، آ لم سم گوشی جی منا ماہی 20,000 روپی بدے دنت، 20,000 روپی یا 500 روپی گورنمنٹ اکاؤنٹ ءَ نہ رو۔ آ ٹوٹل بوجا ہما مردم ءِ سرا جن کہ ہما نوٹیبل یا سفید پوش آ کہ بجلی پے کنگا ایں باقاعدہ، آئی ءِ میٹر استیں، ہمائی سرا بوجا دور داں اور ناجائز بل کاری۔ تو لہذا سر، اے درستیں معاملات کہ استاں شما وزیر اعظم صاحب ءِ دیما ایر کتگاں؟ ما بالکل ایر کتگاں اور ما بھرپور گوشتا کہ نیشنل پارٹی اے مسئلہ اے کہ زیادتی بوگا ایں گوں تمپ ءِ مند ءِ عوام ءَ گوں، پبلک ءَ گوں، و نیشنل پارٹی ءَ بھرپور حمایت کرتا اور ہمے گپا انگت ءَ دیما با مارا یقین دہانی داتا اور مئے دیما سیکرٹری پاور ءَ را فون کتا اور آئی ءَ را باقاعدہ ہدایت جاری کرتگاں پرائم منسٹر ءَ کہ آ اودے بجلی ءَ بحال کن اور پدا اودے ہما کہ اسٹیک ہولڈرز آں اور ہرچی کہ احتجاج ءَ نشتگاں سیاسی پارٹیانی نمائندیاں گوں آیاں مذاکرات کنی، یک درمیانی راہے کشے۔ بس اعتماد ءِ کمزوری ایں، یقین ءِ کمزوری ایں۔ جب تک واپڈا وتی اعتماد ءَ یا گورنمنٹ آف پاکستان واپڈا ءِ ادارہ ءِ سرا چیک اینڈ بیلنس ایر نہ کن، اسٹرکٹ چیک اینڈ بیلنس ایر نہ کن، واپڈا ءِ ملازماں اے سجہیں مخلوق ءِ خون چوستا و انگت ءَ چونسگا انت۔ سجہیں ملبہ ءَ را عام پبلک ءِ سرا دورے داتا، سجہیں ملبہ عام درتہ پچ ءِ، غریب ءِ، محنت کش ءِ، ڈرائیور ءِ، ہمیشانی سرا کپتا۔ تو ما اے سمجھی کہ اے زیادتی ءِ، اول ادارہ ءِ جند صحیح کنی۔ ادارہ ءِ تہا ہما پبلک ءِ کہ اعتماد ءِ ختمیں بریچ بوتا، ہما بحال کنگی۔ اور آ یک سسٹمے ءِ تحت کارڈ سسٹمے کن، ہر کا ہرچی کہ ریچارج ایبل بیت، ہما میٹر ہرچی بجلی یوز کن، وتی ریچارج کنتے، اگاں بجلی یوز کر نہ کنتے۔ مرچی جدید دورے، ٹیکنالوجی ءِ دورے، آ پسماندہ دور نہ ایں۔ اے صرف ڈرامہ آں، پبلک ءِ سرا بس صرف ملبہ ءَ دور بدے۔ تو لیکن ما اے ہم گندیں سر کہ انچو کہ بارڈر ٹریڈ ءِ حوالہ شما نیشنل پارٹی ءَ اے حوالہ باز جہد کتا، و دومی نیمگا ما گندیں کہ ایپکس کمیٹی ءِ وھدے کہ اجلاس بوتگ گوستگیں روچا، تو پدا نگراں وزیر اطلاعات جان اچکزئی صاحب ءَ پریس کانفرنس کتگ کوئٹہ پریس کلب ءَ، تو آئی گوشگ ہمیش کہ ہما تیاب دپی دمگ کہ استیں کنٹانی جیونی ءَ، اودا ہما کشتی حدار تیل ءِ سپلائی کناں، آ جو استیں اگاں بند نہ کناں در روچ ءِ مہلت ءَ پد آ تباہ کنگ باں، چونکہ اے فورسز ءِ ذمہ داری کہ آ بجائے غریبیں ہما کہ تیل ءِ تجارت کناں یا بے کاروبار کناں، تو آنی کشتیانی تباہ کنگ ءَ فورسز کہ استیں ایشی ءَ بداری، تو اے حوالہ آئی ءَ ہچ وڑیں گپ نہ جتا، چونکہ شمئے ایجنڈا ہوار بوتا، شما جو استیں باز کوشش کتا، دھرنا داتا کیچ ءَ یا پنجگور ءَ دگہ دمگاں۔ تو اے حوالہ چے گپ ءُ تران بوتا؟ آیا مسئلہ حل کہ استیں کشتیانی تباہ کنگ ایں یا حکومت ءَ دگہ ہم اقدامات کنگی ایں؟ بچہ آ ہر کس ایں، آئی ءَ کہ جان اچکزئی ایں یا ہما کیئر ٹیکر منسٹر ایں، آ وتی نوکری ءَ پکا کنگ ءَ ایں، آ وتی وفاداری ءَ جتائینگ لوٹی، بلے ادے پبلک ءِ، عام پبلک ءِ آ فیلڈ ءَ بیت ایں، ہمے ایریا ءَ بیت ایں، پبلک ءِ ذرائع معاش چی ایں؟ بچہ بالکل آ ہمے کائکاں اگاں کایاں، لانچاں، بوٹاں، ہر چیزاں، آ ایشاں بالکل مان بداری، بلے مارا ذرائع معاش بداں، مارا فیکٹری بداں، ادے کارخانہ بجنتے، مخلوق ءَ را روزگار بداں، ٹیکنیکل ٹریننگ سینٹر پچ کن، مخلوق ءَ را اسکل ڈیولپمنٹ ٹریننگ بدنتے، مخلوق بالکل نہ روتے، اودا عذاب نہ بی۔ دومی گپ ایشی کہ پچہ لوکل مردمانی ودن بلوچستان اے وت ہمے گپا گوشگا ایں کہ جی ما بند نہ کرتا۔ ما ہمے گندگاں کہ الٹا ہمے کہ بھتہ خوری بوتا، یک باقاعدہ چہ ادے ہما سیٹ اپ کہ انوالو بوتا، عام غریب ءِ سرا کاروائی مکن، ہما سیٹ اپ ءِ سرا بکنتے۔ ادے گوستگیں حکومت ءَ کہ حکومتی جماعتانی مردم نشتگاں، اے تئی ادارے ءِ تھرو ءَ من گوشگ لوٹیں، پبلک اگاں اشکنگا انت یا آڈینس، ادا مخلوقانا ٹھیکہ ءِ سرا منتھلی چیک یا اسٹیکر و ٹوکن گون بوتا۔ 46,000 بارڈر اسٹیکر صرف پنجگور ءَ بہا بوتا، یک اسٹیکرے 7 لاکھ ءَ۔ ادا تقریباً کوئی 50 سے 58 ہزار گاڑی تربت اور بلیدہ بارڈر ءَ چلگا ایں، گوادر ءِ کنٹانی و آ حساب ءَ گاں بل۔ ادا ایشیں کہ یک مافیا ءَ وتی دستا کرتا، ادا دنیا ءِ مطلب عام غریب ءِ نام بوتا اور غریب ءِ روزگار نہ بوتا، اودا مافیا ءَ وتی قبضہ ءَ کرتا۔ ما ہمے لوٹیں کہ اے گورنمنٹ اگر واقعی سیریس ایں، غریب ءِ سرا بوجا دور مداں، ہما کہ حکومتی لیول ءِ صوبائی وزرا بوتگاں، حکومتی لیول ءِ مستریں ہما کہ ذمہ دار بوتگاں، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن بوتا، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ ہرچی کہ ایجنٹ بوتگاں، ایشاں اے ماحول ءَ را گند کرتا، ساری ءَ ہمانی گردن ءَ دست ءَ ایر بکاں۔ آ آزاداں، آ ارب پتی بوتگاں۔ 32، 32 ارب ءِ، 40، 40 ارب روپی ءِ ٹوکن بہا کنگ بوتا، آئینی گوشا را بورڈ نوا اور آ سدانیاں مرچی عام غریب ءِ سرا ملبہ کپتا۔ ایشی سرا بالکل نیشنل پارٹی ءِ سٹینڈ کلیئر ایں، نیشنل پارٹی ءِ پالیسی واضح ایں کہ عام غریب ءِ روزگار ءِ بند کنگا ما نیلاں۔ مافیا ءَ را بگی، مافیا ءِ گردن ءَ دستا ایر بکاں، مافیا ہرچی کہ دندائی کنگا ایں، ہمائی بلے ادے کہ 20، 25 لاکھ مخلوق ءِ کہ روزگار ایں، ایشرا بایدیں یک سیکیور ہما یک وے راہ بدنتے تاکہ عام غریب وتی روزگار ءَ کرت بکاں۔ تو میر صاحب، انچو کہ اگاں طاقت ءِ زورا یا ہما کائک یا یدار یا کشتی باں یا دومی نیمگا زمباد کہ اگاں اشانی اگاں تباہ کنگ یا کوشش کنگ بی، آیا نیشنل پارٹی رد عمل داں؟ سر، بالکل، ما ہمے گپ ءَ کلیئر گوشگاں کہ عام غریب ءِ اور اسپیشلی تی بلوچستان ءِ کہ ساؤتھ بلوچستان آ گوشیت، ما گوشاں تیوگا بلوچستان ءِ، بلے آ سائیڈ ءَ کہ یک بارڈر ایریا ءَ ما نشتگاں، دنیا ءِ مسلم قانون ءِ بارڈر ایریا ءَ کجام قوم آباداں، آ فائنینشلی، آ روزگار ءِ حوالے ءَ کمو بہتریں زندے گوازناں، بلے مئے بدقسمتی ءَ کہ ما چہ افغانستان ءِ پٹی ءَ بگر تاں کہ جیونی ءَ کائے 770 کلومیٹر ایں، اے بارڈر ءِ دراجی 800 کلومیٹر ایں۔ اے پٹی ءِ ٹوٹل مخلوق فاقہ کشی ءِ شکار ایں، مخلوق گژن ءِ شکار ایں، شد ءِ شکار ایں، یک ٹیم بیا نان نہ رسی۔ بالکل ہما ریزسٹ کناں، ما وتی پبلک ءَ، ما وتی عوام ءَ گوں باں، ہر فیصلہ ءَ عوام کاں، ما عوام ءِ بالکل ہمراہداری ءَ کناں۔ ٹھیک ہے، باز باز منت وار میر احمد صالح بلوچ صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑاہدار چاروکاں، چونکہ مروچی مراگش ءَ ما گپ ءُ تران کو بلوچستان ءِ مھلوک ءِ بنیادی حقانی حوالہ کہ آ وتی بنیادی حقانی واسطہ 21می کرن ءَ سراپا احتجاج ایں۔ و بازیں حوالہ کہ ہستیں آ حکومت یا اعلی حکام انچیں فیصلہ کناں کہ آ فیصلہ مھلوک ءِ جذبات کہ ہستیں آہاں ہم مجروح کناں۔ و دومی نیمگا ما گندیں کہ مھلوک ءِ کار روزگار یا بیپار یا تجارت یا آنی ہرچی کہ ہستیں آ بارڈر ءَ گوں وابستہ ایں، چونکہ بارڈر ءِ سرا بندش یا آہانی ہما ذریعہ معاش ایں یا ہما کاروبار ءِ وسیلہ ایں، آہانی تباہ کنگ ءِ گپ کہ ہستیں، آ یک انچیں رد عملے داں کہ اے نہ صرف سرکار ءِ واسطہ بلکہ ادارہانی واسطہ یک مزنیں سوالیہ نشانے بی۔ چونکہ کیچ ءِ دھرنا ءِ حوالہ گپ تران ہم کو، کیچ ءَ گوستگیں 3 روچ ءَ مھلوک کہ ہستیں دھرنا نشتہ، مولانا ہدایت الرحمان صاحب انچو گپ تران کنگا، آئی گوشگ ہمیش کہ اے دھرنا کہ ہستیں ہما وھد ءَ برجاہ بی داں وھدے کہ بنیادی مطالبہ کہ ہستاں بجلی ءِ حوالہ پورا کنگ نہ باں۔ و ہمے دانکا مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوتاں۔ الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔